اقول خلص وقتي وبدت روحي تمل هواي، وعن صاحب طويلة ما نشدت الناس. زلم قد الفعل من نحكي بالافعال، نظل نزرع صبر حتى نحصد الماس. لكن بيا قلب متعب بسبب حساد، ومن نمشي على طول مو خجل باحساس. خفافيش تخوفك لو طلعت بليل، وانا من الاسد ما خايف انجاس، وانا من الاسد ما خايف انجاس.